الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم. اللهم اغفر لحينا وميتنا وشاهدنا وصغيرنا وكبيرنا. الله أكبر، الله أكبر. ومن أشهد أن لا إله إلا الله. الذين سبقونا بالإيمان. أشهد أن لا إله إلا الله. ربنا إنك أشهد أن محمدا رسول اللهم اغفر لهم. الله. یا اللہ ہمارا امیر بخشش بخشش فرما۔ أشهد اللہ ہمیں مغفرت فرما۔ اللہ ہمیں قبر میں جنت جو اللہ ہمیں روح کی راحت نصیب فرما۔ واقعی ہم نے آخرت ہماری مہمان کے سنو ووسع قبر کے کشادہ فرما۔ ونقیم من الذنوب والخطايا كما ينقى الثوب الابيض من الدنس۔ اے اللہ، ان جي اعمال نامي کي برف وانگر اڇو اجرو فرما۔ اسان سڀني جون دعائون ان جي حق ۾ قبول فرما۔ الله، ان جي ٻچن جي دنيا ۾ حفاظت فرما۔ الله، ان جي جان جي قبر ۾ حفاظت فرما۔ اي الله، اسان جون دعائون ان جي حق ۾ قبول فرما۔ منهنجا ڪريم رب، پنهنجي ڪمزور ٻانهي سان رحم جو معاملو فرما، درگذر جو معاملو فرما۔ الله، پوين کي صبر جي توفيق عطا فرما، ان جي ٻچن جا نصيب ڀلا ڪر۔ اي الله، اسان جون دعائون ان جي حق ۾ قبول فرما۔ ان ويچارن جو دعا جو در بند ٿي ويو۔ ڪنهن کي بابا ڪري سڏ ڪندو صفدر؟ ڪنهن کي آصف بابا ڪري سڏ ڪندو؟ اي الله، اي ڪريم الله، جي دنيا ۾ امير ڪيو، ائين جنت ۾ به امير ڪيو۔ اي الله، قرآن جي صدقي ان کي معاف ڪر۔ اي الله، قرآن سان ان جو عشق هو۔ منهنجا مولا، قرآن سان ان جي محبت هئي۔ ان پيريءَ ۾ به پنهنجي سيني کي قرآن جي الماري بنايو۔ اي الله، پنهنجي ڪلام جي صدقي ان جي بخشش فرما، ان جي درجات کي بلند فرما، ان جي اعمال نامي کي برف وانگر اڇو اجرو فرما۔ اسان جون دعائون ان جي حق ۾ قبول فرما۔ اسان جي هر دعا ۾ ان جو حصو شامل فرما۔ سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. پنجن شين سان پيار ڪندا، پنج شيون وساري ويندا۔ سياتي زمان لا امتي، منهنجي امت تي اهڙو زمانو ايندو جو يحبون خمسا وينسون خمسا، پنجن شين سان پيار ڪندا، پنج شيون وساري ويندا۔ جماعت عرض ڪيو، من هم يا رسول الله صلي الله، اسين ڪهڙين شين سان پيار ڪندا؟ فرمايو، يحبون الدنيا وينسون العقبا، دنيا سان پيار ڪندا، آخرت کي وساريندا۔ قرآن ٿو چئي، بل تؤثرون الحيات الدنيا والآخرة خير وابقا، آخرت وفادار به آ، ڀلي به آ، دنيا بي وفا به آ، بي بقا به آ۔ دنيا سان پيار ڪندا، آخرت کي وساريندا۔ پهرين شيء، يحبون الحيات وينسون الموت، حياتيء سان پيار ڪندا، موت کي وساريندا۔ ٻه، ٽين شيء، يحبون القصور وينسون المقبره، ماڙين سان پيار ڪندا، قبر کي وساريندا۔ اسان قبر کي وساريو آهي، قبر اسان کي ٿوري وساريو آهي۔ ڏينهن ۾ ٽي دفعا پڙهو پئي ڏي، مان تنهائيء جو گهر آهيان، مان اڪيلائپ جو گهر آهيان، مان ڏي اوندهه جي روشنائي کڻي اچجان۔ الله، مان تنهائيء جو گهر آهيان، منهنجي لاء ڪجهه ڪري اچجان۔ فرمايا، ماڻهن سان پيار ڪندا، قبر کي وساريندا۔ يحبون المال وينسون الحساب، مال سان پيار ڪندا، حساب کي وساريندا۔ جواني ائين مٺين مان جيئن واري وهي وڃي نه ائين پئي. ڀٽائي ٿو چئي جنهن مئي پي مڻ کنيا اڄ رڙ نه کان به رهيو. اڳي شڪارپور ۾ ٽرڪون ڀريندو هو، ٽي مڻيون ٻوريون کڻندو هو، اڄ چانهه جو ڪوپ نه ٿو کڻي سگهي. جنهن مئي پي مڻ کنيا، مئو چئبو آهي اٺ کي، جنهن مئي پي مڻ کنيا اڄ رڙ نه کان به رهيو. اٿاريانس ته اٿي نه، هلايانس ته هلي نه، پلاڻيانس پيو، جيڏانهن وڳ ويو، هي به تانگهي پيو تاٽي. جاڏي ابا ويا، ڏاڏا ويا، چاچا ويا، هر شيء جي مند آهي پر موت جي مند ڪانهي ڪا. نه ڪا مند مرڻ جي، نه ڪا جيئڻ جا. الدنيا ساعت اها هيئن ساڻ لا. ڀورا، ايئن باهه جي ڪوڙي سام ڪڪر جي. ڀٽائي آ. الله ائين زندگي هٿن مان ويندي هلي. ان جي ڪري دعا ڪيو ته مرحوم امير بخش جي الله بخشش فرمائي. الله ان جي مغفرت فرمائي. الله ان جي قبر کي جنت جو باغ بنائي. الله ان جي ٻچن کي صبر جي توفيق عطا فرمائي. ميت لاء ماڻهو دعا ئي ڪري سگهي ٿو بس. باقي اک مان ڳوڙهو ڪري پوي ان جي پڪڙ ناهي. اهو انسان جي اختيار ۾ ناهي. نبي سائين جن جو ٻچڙو حضرت ابراهيم ٻيو هليو، حضور سائين جي اکين مان ڳوڙها. صحابي چيو يا رسول الله توهان روئو پيا؟ فرمايو منهنجي سيني ۾ به الله دل رکي. پر مان الله جي رضا تي راضي آهيان. پنهنجي ٻچي کي چيو ابراهيم تنهنجي جدائيء محمد کي غمگين ڪري وڌو. دعا ڪيو الله مرحوم امير جي بخشش ڪري ربنا اتمم لنا نورنا واغفر لنا اللهم فاطر السماوات والارض انت ولينا في الدنيا والاخره توفنا مسلمين والحقنا بالصالحين اي الله آصف پنهنجي والد صاحب جي بخشش فرما ان جي قبر کي جنت جو باغ بنا ان جي روح.